جی درہبات، من ءَ دو سنگت گوشگ انت کہ تو ہمے بہارگاہ ءِ عکس پوٹو گپتگ، شمئے ملک ءَ بہارگاہ تا کجا رپتگ و تو وتی لوگ و گل و پلانی عکس پہ ما راہ دے۔ اے وجہ مئے پشت مہلوکاں کبل کلید کناں، مئے گریبی بزگینے ما۔ اے ہما درچک انت کہ زمستان ءَ ہم سری لک ءَ ہچبر ہشک نہ بی۔ چی کپیگ انت، اے مئے گریبی۔ امریکنی فوردے گاڑی و ماشینے، اے مئے آشکالی انت۔ آ منی سنکلے شریں، سکیں وہدیگین و شریں۔ 91 ءَ من گپتہ۔ انوں 2021 ایں۔ 30 سال۔ اے دروازگ ایں۔ برزا وپسگی جاگہ ایں، چیرا نندگ ایں۔ اے ہم مئے دروازگ راہ ایں۔ اے یک، دو، سے، چار۔ اے چاراں یک سیاہ دانگ ایں، بلے آ سیاہ دانگ نہ ایں، پارسی و گجری۔ چوشین کہ آئس کریم و بستنی و نزاناں سوس و پدا جوس و بارے چی چی کہ پیم نہ کنن۔ بلے سک سک وش انت و ویتامین سک باز۔ شی مئے لوگی کش ایں۔ اے بہارگاہیں، یعنی بچا اشان متر، 2 متر آیاں برزا۔ یک ہنچیں پلے کنن کہ یک چنکے ہر پلے۔ پدا بوئی گوشن دگہ ملکے رو، بلے چو نہ انت۔ بلے باور کنے کہ چہ مئے ملک اتکولن و چستی ایران بوئی وشتر انت۔ البت ہمے یکیں بو کنت۔ اے دگران مختلفین انت، ہما ذات انت، بلے بو نہ کننت۔ اے ہمے جاگہ انت کہ ما نندیں، کباب مباب بکنیں، ساہگے۔ دگہ ایشاں ہمے محمدی یا نزاناں محمدی گل انت، سہریں گل انت، محمدی لہتے گوشن۔ توت فرنگی شاید چار پنچ بوتہ من کشتگ انت، بلے چیرا رگت کہ جتہ، ہنو بلکیں 50 صدی ہم بلکیں بنت۔ یعنی نوکی ردگ انت۔ پدا سک مزن بنت، یعنی ہمے دو سے تاک، دگہ تاک ماک جنت باز۔ ایشی چہ ہماوان انت، بلے دانگی سہر انت، سیاہ نہ انت۔ ای تقریباً ما یہ دگہ متری اندازہ یہ برزا پدا گول پل کننت و شان تر نوامبر، دسامبر ہم دارن۔ شرتر، شرترین چہ درستاں اشان انت کہ نوکی چست بوتہ سری۔ سکیں، سکیں ڈولدارین و وشینیں۔ اے ہما انت کہ نارشت پیم کننت، شی ہمے تاک نہ، ہمے لٹ۔ پارسی گجریا کرفس گوشنت، کرفس۔ بلوچیا ہچ نزاناں۔ اے مئے سوپ انت، وش تامیں سوپ۔ بلکن تہ ہپتگی رند پل مل بکن، بلے اے سک پل کتگ۔ اے آلوئے زردیں و سک وش۔ چو مزنیں آلو ہم گونڈے نہ، بلکہ آزمان انت گندگ نہ بیت، بلے اداں گندگ بیت کہ خوب پلی کرتگ و پل کنگ انت، انگت گندگ بیت اے کرگورا سرا۔ بلے مئے ملک اسکاندیناوی انت، زانگ نہ بیت۔ اگر یک گواتی بیئے گڑا شتگ انت۔ دگہ اے خاص نہ انت۔ اے وشیں گلے کہ شروع ڈنا کہ بر چیک پل کن۔ اے نوکی مرچی پچ بیتگ انت، تا زی پچ نہ اتاں۔ باندا پوشی ڈولدارتر بنت۔ اے ہم پل کرتگ کہ تاک بجنت۔ دگہ لہتے ایش انت کہ انگت نوک انت، اے سک مزن بنت۔ اے چہ ہما سہرینی وڑا انت، پہ رنگا سہرین ءَ، بلے زرد انت۔ گندگ بی اوداں زردی، اے تو باندا پوشی، یک دوی سہ چار دے تو باندا پوشی در کاینت۔ شی مادا چو کتگ، پیمازے، سبزی، اے وائے کشین بلوچی یاد کنین ہما زمانگی۔ اے بو واجہ مئے قصہ ہمدا خلاص۔ دگہ البت یک چیزے من کہ انگت زوت انت، اے مئے انگور انت۔ اے مئے انگور درو دنیای گپتہ۔ من برون ریچوں، بلے 3-4 سالے بی ما کشتہ، درو دنیای گپتہ، بلے چشی نوکی اے دو کمچر جاہے کہ کم کم ترکگ انت۔ اے دیر کہ، بلے سیاہیں انگورے و سک وش۔ بس، اے بوت مئے چستی۔